التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد، آل محمد وعجل فرجہم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب الحسین بحق الحسین علیہ الصلوٰۃ والسلام، اشف صدر الحسین بظہور حجت۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ بقیۃ اللہ دا جلدی ظہور فرما۔ سیرتاً، صورتاً، عملاً، کرداراً اس قابل بݨاویں امام دی زیارت توں مشرف ہو سکے۔ اللہ رسول دی دھی دے زخمی پہلو دا واسطہ ای، انہاں عزاداراں نوں کہیں کمینے دا محتاج نہ کریں۔ او رزق ݙیویں جیں رزق اچ بتول دے پتراں دا حصہ ہووے۔ او رزق نہ ݙیویں، ضرورت ہی نہیں، جیں رزق اچ بی بی دے پتراں دا حصہ۔ بیمار دی بیماری دا واسطہ، جیندی بیماری دا نام ہے غیرت۔ امیر ہے او بندہ جیڑھا ہائے نہیں کر سڳا۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے جیندا شام جگر کھا ڳئی ہے۔ میں اس بیمار دی بیماری دا نام چائے جیں بدمعاشاں دے ہجوم اچ ماء ٻہہ ٻہہ کے ٹردی ݙٹھی۔ جتھائیں کوئی شبیر دا ماتمی وسدے، دنیا دے کسے کونے چ آباد ہے، مالک صحت دی دولت عطا فرما۔ میرے بھائیاں دے ویر نوں مالک مکمل صحت عطا فرما۔ مومن مخصوص بیمار ہے، مالک صحت کلی عطا فرما۔ او ماء دے پیار دا واسطہ ای، جیڑھی شبیر دی شہادت دے بعد نہ چھاں تے ٻیٹھی، نہ ٹھنڈا پاݨی پیتا۔ زندگی مک ڳئی، جݙاں دھپ توں اٹھی تے چھاں تے آئی۔ اڄائیں تیری ہائے نہیں تھئی، تے جیندی ادھ دولت کربلا رہ ڳئی، ادھ دولت شام رہ ڳئی۔ آہدی ایویں سمجھیساں خالی جھولی آئی ہم، خالی ولی۔ جنہاں کوں ݙتے نی عمر دراز فرما، جنہاں کوں نی ݙتے ماتمی پتر عطا فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ عزاداری مظلوم کربلا دا سلسلہ انہاں دیاں نسلاں تک جاری و ساری فرما۔ اللہم صل علی محمد، آل محمد وعجل فرجہم۔ نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، اہل بیت کے دشمن تے لعنت، 12 تے 14 دے ناں تے صلوات۔ وچ مدینے دے زینب دی ماء بݨ ڳئی، کربلا آ ڳئی تاں بھرا بݨ ڳئی۔ آ ڳئی جاں شرابی دے دربار وچ، بی بی زینب دے سر دی ردا بݨ ڳئی۔ لمبی مجلس نہیں، کافی تعداد وچ شبیر دے مداح موجود ہن، میرے توں سینئر مداح۔ توں چپ کر ڳئیں۔ واسطہ کیوں ݙیندیں؟ توں حکم کر، میں لکھ دفعہ پڑھاں۔ آ ڳئی جاں شرابی دے دربار وچ، بی بی زینب دے سر دی ردا بݨ ڳئی۔ جیڑھا سوچیندے او روندا نہیں۔ میں وقت ضائع نہیں کیتا۔ تیری جوانی دی قسم ہے، ایں وسدا ہی ݙٹھے، ایں اڄڑدا ہی ݙٹھے۔ امیر ہے او بندہ۔ منت ترلا نہیں ہوندا جو میں تیکوں واسطے ݙیواں، تیݙی ہائے تھیوے۔ پڑھݨا ہی ہوندے، ݙکھ دیاں سطراں ہوندیاں ہن۔ جیڑھا حاضر ٻاہندا ہے، اوندی ہائے تھیندی ہے۔ میں سطر آکھݨی ہے، گھر تک دا تیݙا رووݨ کافی ہے۔ پڑھݨ آلے پڑھدن، وفا عباس تے مک ڳئی، میں دا رشتے اچ بھرا ہئی، علی دا پتر ہا۔ تیݙی جو ہائے نہ نکلے، میں منت کیویں کراں؟ وفا اوندے تے مک ڳئی، جیڑھی رشتے اچ لڳدی کجھ نئیں۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، بندے جیندا نال نئیں نبھیندے، فضا قبراں تے نبھائی ہے۔ اڄاں تیری ہائے نہ تھیوے، بندے شہراں چ نئیں گزریندے، فضا جنگلاں چ گزاری ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایہا مجلس ہے جیڑھی تیرے کلیجے چوں ہائے تھئی ہے۔ ڈھیر ساریاں ڈیوٹیاں ہر حسین دے مداح دیاں۔ اللہ مان۔ ݙسینا۔ اے سطر ہی پڑھداں، اڳلی منزل تے آ کے پڑھداں۔ 28 رجب توں گھن کے شام تک رہائی وطن، دوبارہ شام، 18 بھراواں دی بھیݨ شام اچ رل کے مر ڳئی۔ اڄاں تیری ہائے نہ تھیوے تاں میں تیرے کولوں پچھداں، ہک منزل ݙکھا جتھاں علی دیاں دھیاں ڳئیاں ہوون۔ فضا نال۔ کوئی ایسی بابا منزل نہیں، وفا دی حد ہو ڳئی۔ میں تھکے ہوئے دا ضامن نہیں، اسے ذاکری دا قائل ہاں جیڑھی تیݙے کلیجے چوں ہائے تھئی۔ اے ہے بی بی عالیہ دی قبر۔ قبر تے ٻیٹھی ہے جناب فضہ۔ پاݨی نہیں، خون کھڑا روندے۔ غیرت دا مریض جیندا شام جگر کھا ڳیا۔ میں تیݙے کلیجے دا اندازہ گھننا جو کتنا تیݙے جگر اچ درد ہے تے تیری ہائے تھیندی ہے۔ رت رووݨ آلے آکھے، ݙاݙی، سڄݨاں دے درد ہوندن، مویاں نال مردا کوئی نہیں۔ قبر چھوڑ آ وطن ول ڄلوں۔ قبر تے جھان کے آہدی ہے، رت رکی، کہیں دا وطن؟ مرضی ہے تیری اپݨی، ہائے کریں نہ کریں۔ کیڑھا وطن؟ آہدے وطن مدینہ۔ رو رو کے ٻیٹھی آہدے، ونڄ وس مدینے، میݙا ایہو مدینہ ہے جتھاں رل موئی دی قبر۔ واہ بھائی واہ، میݙو ݙیکھ، میݙو، میݙو۔ ہتھ کھول ٻہہ، منگݨ پنݨ دی شکل بݨا، حاضر ٻہہ۔ کل وی ذکر آئی، اڄ وی ہوسی، رات تک جاری رہسی۔ میݙا ایہو مدینہ ہے۔ لفظ ہوندن، پتھر نہیں ہوندے۔ جیڑھے پڑھدا کھڑاں، میݙا ایہو مدینہ ہے، جتھاں ایں رل موئی دی قبر ہے۔ منت پیا کرینا، آخری عزادار تک رووݨ دی نہیں، حاضر ہووݨ دی منت پیا کرینا۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، مر نہ ویسو۔ انہوں پیو تے پتر وطن دو ٹرن۔ انہوں قبر تے ٻیٹھی آئی۔ جتنے تک نظر آندے رہن، کنڈ ݙیہدی رہی ہے۔ تیرے جو جگر اچوں ہائے نہ نکلے، میں کیویں منت کراں؟ جلے اکھاں توں اوجھل ہوئن، قبر تے جھان پئی ہے۔ قبر کوں ہاں نال لا کے آہدے، ہک ہک لحظہ قبر اچوں ٻاہر آ، ݙیکھ وطناں آلے وطناں تے ولے وے۔ شالا وطن نصیب ہووے، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ حق ادا کیتئی۔ وطناں آلے وطناں تے ٹر ڳئے، رہ ڳئی۔ پڑھدی قرآن ہئی، بھر پاݨی ٻاہندی ہئی۔ زائر آوے ہا، پاݨی پلاوے ہا، اجرت واسطے لوک جیب وچ ہتھ پاون ہا۔ قائم آلے دے عزت آلے عزاداراں، دور دور توں آوݨ آلے حسینیو، کنڈ کر کے رو کے ہکا ڳل آکھیا، میں منگݨ آلاں دی دائی نہیں۔ ضعیفہ پاݨی جو پلائی، اجرت نہیں گھننی، آکھیا دعا منگو، شالا رت رک ونڄے۔ شاباش، شاباش، آباد رہیں، آباد رہیں، آباد رہیں۔ دعا منگو، دعا فرمائے، شالا رت۔ 35 سال قبر دی۔ مؤرخ آل محمد علامہ غلام حیدر کلو مرحوم، بسم اللہ دا ثواب ہوونے، قبر چاندنی ہوونے، پڑھدے ہیں۔ ہک دن قبر تے ٻیٹھی ہے، قبر تے ٻہہ کے ڳلاں انج ٻیٹھی کردی ہے، جیویں ماواں دھیاں آمنے سامنے ٻہہ کے کردی۔ گرمی ذہن چوں ہٹا، سطر سݨ، کلیجے چوں ہائے نکلی، وت ہنج روکے نہیں، آہدی ٻیٹھی ہے، جݙاں دنیا توں ٹرساں، تیݙا نانا ہی آسی، تیݙا بابا ہی آسی، میݙا حسن ہی آسی، میݙا حسین ہی آسی۔ جݙاں میݙا حسین آوے، آکھے، ہیں اماں، اپݨی دھی کول تاں ٹکی رہیں، 9 میلاں تے میݙی جو ہکلی ستی ہوئی۔ مرضی تیری اپݨی ہے، میں تاں محنت کھڑا کرینداں۔ پتراں دے شہر ہووے، بی بی the حرم، مسافراں آلا قبرستان، 9 میل دا پیدل پندھ ہے۔ اتنی ٹری ای جناب فضہ، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، سڑک ناہی، سڑکاں بݨ ڳئین۔ آہا ہا ہا۔ نیڑے پیا لینداں بات، لمبی نہیں۔ پھیلاؤ کراں تاں بہت طولانی مضمون ہے۔ تیری جوانی دی قسم ہے، روزانہ آندی ہے۔ ضعیفی آئی۔ بسم اللہ دا ثواب ہووے۔ حافظ محمد علی خان بلوچ، او پڑھدے رہندے ہن۔ ہک دن شب جمعہ مسافراں آلے قبرستان دے ٻاہروں آئی، ݙینہہ لہہ ڳیس۔ ہک شامی توں پچھس، مظلوم دی زخمی کناں آلی دھی دی قبر، بہت وسیع قبرستان ہے۔ شامی آہدے، اڄ تاں ڳولݨی سوکھی ہے۔ آہدے، کیویں؟ آہدے، وسیع قبرستان اچ ٹر ونڄ، وارثاں آلاں دیاں قبراں تے ݙیوے ٻلدے پئے ہوسن جو اڄ ہے جمعے دی رات۔ جیڑھی قبر تے ݙیوا نہ پیا ٻلدا ہووے، سمجھ ونڄے یا حسین دی دھی دی قبر۔ مرضی ہے جیڑھا امتحان گھندے۔ شاباش۔ ہتھ نہ بنے۔ بس آئی قبر ہلی، قبر اچ ویݨا ہے۔ ݙاݙی! تھک پونی۔ نہیں معصومہ، جے تک زندگی ہے میری نوکری ہے۔ ݙاݙی سݨنے ہیں ہک رستہ شام اچوں مدینے ویندے۔ آہدے ویندے۔ پچھدی پئی ہے، آندی تاں روزانہ ہے، کݙاہیں راہ نہ لڳی ہئی کر۔ قبر تے جھان پئی تے ہتھ رکھ کے آہدی ٻیٹھی، وجہ ݙس، رو کے قبر اچ پیا آہدے، متاں کوئی مدینے چوں آندا پیا ہووے۔ اوندے کول پچھی آویں، میکوں ݙسیں چا، رت رک ڳئی ہے، سیاہ جا رو رو۔ او تاں امیر ہئی جیڑھا حاضر رہی، ہتھ کھول پئے، منگݨ پنݨ دی شکل، آباد رہیں، آباد رہیں۔ بس مک ڳئی نوکری، ویݨ دے نیڑے آواں۔ دو یا ترے ویݨ میں کرنن، دو چار ڳلاں کرنی ہیں۔ عزت آلے بزرگاں بھراواں دے حوالے منبر کراں۔ 25 محرم، وقت اول، صبح the time. بابے دے قریب آئن، بابا رت نہ رووو، غریب آہدے اتھائیں روساں، قبر اچ روساں، حشر تک روساں، توں حاضر نہ ہوویں تاں بار بار منتاں نہیں تھیندیاں۔ بابا، کوئی دنیا دا وکھرا درد یاد آیا ہووے۔ پتر دا منہ چم کے آہدے، دستور زمانہ ہے، بھرا بھیݨاں دے ݙاج بݨے۔ ہائے کریں نسلاں آباد ہونی، میں ایݙا وݙا غریب ہاں۔ شام غریباں ہئی، میݙی بھیݨ میݙے سراندو ہئی۔ رو رو کے کھڑی آہدی ہئی، اکھ بھال اکبر دا قاتل میݙا ݙاج لٹ ڳئے۔ بھیݨ لٹی ڳئی۔ واہ واہ، واہ واہ، الحمدللہ۔ مجال، مجال ہے نسلاں آباد۔ تھکا ٻیٹھیں، گرمی زیادہ ہے۔ نیڑے لائی کھڑاں بابا۔ مالک صحت ݙیوے، جو بے اولاد ہن مالک صاحب اولاد فرماوے، بھائی نوں مالک صحت عطا۔ میں لکھ دفعہ ول پڑھاں، کھا ڳئی زہر۔ چاچا پتر دا منہ چمیس تے آہدے، بچدا نہ ہاں۔ اڳے شام کھا ڳئی، ہݨ زہر مکا چھوڑے۔ پہلے لڳا ونڄ شام، ݙاݙی فضہ دا آخری ویلے۔ ہائے مر ڄاواں ہا جملے نہ پڑھاں، قدماں تے ہتھ لا کے آہدے شام۔ رو کے غیرت دا مریض ٻیٹھا آہدے، ونڄݨا ضروری ہے، شریفاں کوں احسان نہیں بھلدے۔ ساݙے پالݨ آلی ماء ہے، مینوں غسل بعد ݙیوے، مینوں کفن بعد ݙیوے، پہلے ݙاݙی کوں دفن۔ واہ واہ، واہ واہ جوانی۔ میݙو ݙیکھ یار، میݙو ݙیکھ۔ پیو پتراں دیاں ڳلاں ہن۔ قبر تے جھݨی ہوئی ہک ہک اکھ تے کائی کائی سیڑھاں۔ قبر تے ہتھ رکھ کے آہدی ٻیٹھی، عالیہ! جی اماں۔ کیڑھا ݙکھ ہے جیڑھے ݙکھ اچ میں بھائیوال نہ رہی؟ اے پردیس ہے، میں ہکلی ہاں۔ ساری زندگی میں نوکری کیتی ہے، کلی مر ڳیاں، وارث نہ بݨے، ساری زندگی لوک طعنے ݙیسی۔ نوکری کریندی رہی، رل کے مر ڳئی، تیں سطر سݨیے تے ہائے نہیں کیتی۔ اڳلی سطر میں او پیا آہداں، مصلے تے آ ڳئی تاں ہائے تھیسیں۔ ایہو جیہاں ݙکھاں ویݨ کیتا ہے، صرف عالیہ دی قبر نہیں، شام دی نگری ہلی ہے۔ قبر تے ٻہہ کے آہدی ٻیٹھی ہے، کیڑھا ݙکھ ہے جیڑھے ݙکھ اچ میں تے جھلیندا رہے، میں ہتھاں تے جھلیندی رہی ہاں۔ اوندی کنڈ زخمی ہائی، میݙے ہتھ زخمی۔ اللہ، ڳل مکی نہیں، ویݨ مکا نہیں۔ ہکل آئی ہے، ݙاݙی! میݙا سلام۔ سر چایس، دعا فرمائے۔ سر چا کے پئی آہدی، آپ تاں آئیں، بابا نہیں آیا۔ آہدے، ݙاݙی گلے نہ ݙے، میݙے بابے دا اوکھا ٹائم ہے، زہر کھا ڳئی۔ آہدی اے بچدی نہ ہاں، منت لا، چھیکڑی مرتبہ شام دا سنگتی ملا۔ ہائے کریں چا نسلاں آباد ہووݨی، امام نے انڳلیں دراز کیتیاں، فضہ ݙٹھا قبر تے ڈھڑی، غش کر ڳئی، تلیاں ملیندا ٻیٹھے، تے آہدے، ݙاݙی میݙی غریبی ݙیکھ۔ توں شام ہیں، او مدینے ہے، تیݙا ہی آخری ویلے، او کوئی زہر کھا ڳئی۔ آہدا ہئی مینوں غسل کفن بعد ݙیویں، پہلے ݙاݙی نوں دفنا۔ آہدے وݙا غریب ہے سجاد، رت رووݨ دے بعد وطن تے موت آئی اس، بھیݨاں کول ہن۔ اوندی غربت تے رنیاں، ݙاہویں دا ݙینہہ ہئی، جمعے دا روز ہئی، زخمی ݙاݙا ہئی۔ گھوڑے دی واڳ ہتھ اچ ہئی، کہیں ویلے سڄے ݙیہدا ہا، کہیں ویلے کھٻے۔ تے ایہو کجھ آہدا ہا، گھن ڳیا ہیں میݙا اکبر ٻچڑا، گھن ڳیا ہیں میݙی کمر دا زور۔ انتقال ہویا، ختم۔ حورانِ جنت نے غسل ݙتا، کفن، جنازہ۔ میݙو ݙیکھ بھائی، جنازہ تیار ہے۔ جنازہ پڑھاوݨ واسطے ملائک پئے آندن، امام نوں انتظار ہے۔ کیندا راہ کھڑا ݙیہدے؟ ہائے او میرا حال۔ بزرگ پڑھدے ہن، فضہ دے ٻچڑے ماء نوں ڳولیندے ودے ہن، اطلاع ملی تہاݙی ماء شام دے راہ تے پاݨی پلیندی۔ انہوں 400 گھوڑے سوار دا قافلہ، سالار داؤد، انہوں جناب فضہ دی میت تیار۔ اکھاں وسدیاں کھڑین تیرے میرے امام دی۔ تے پئی اے داؤد دی نگاہ۔ گھوڑا روکس، پچھاں تے ݙٹھس۔ یحییٰ بھرا، آہدے گھوڑا روک، اللہ ڄاݨے کون بے وارث ہے جیندے نال جنازہ پڑھاوݨ والا کوئی نہیں۔ آہدے گھوڑے دوڑا، مینوں ماں دی وصیت یاد آئی ہے۔ آباد رہیں، آباد رہیں۔ جیڑھا تھکا ہے او نہ رووے یار۔ جݙاں وطن توں ٹری آئیں، وݙے پتر داؤد نوں وصیت کیتی ہئی، پردیس اچ کوئی غریب میت ہووے، گزرے نہیں، جنازہ ضرور پڑھاویں۔ انہوں جنازہ تیار ہے، گھوڑے دوڑائے نے، امام دے قریب آئے۔ اللہ گواہ ہے، گھوڑا توں لہندے آئے، امام اڳوں کھڑا ہے، داؤد پچھوں کھڑوتا ہے۔ میݙو ݙیکھیں، کوئی گھر ایہو جیہا نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ تیری جوانی دی قسم ہے، جنازہ پڑھاوݨ آلا پہلے مالک مقام توں پچھدا ہے، امام دیاں اکھاں وسیاں، پچھاں تے منہ کر کے آہدے، داؤد، اجازت ہے تیری ماں دا جنازہ پڑھاں؟ آہدے، میݙے کولوں جو پچھدے ہو، میݙی کوئی ماں ہے؟ آواز آئی ہے، سنڄاݨ بازار رلی ہے۔ شرم آندی تاں ہے نہ کر۔ نسلاں آباد ہووݨی۔ عزت آلے عزادار، آواز آئی ہے، دربار رلی ہے، بازار رلی ہے۔ نروار ݙیندی رہی ہے، سنڄاݨ تیری رل موئی ماں فضہ ہے۔ چاچا تیری چٹی ہتھ لائے، آہدے ساری زندگی تہاݙی نوکری کریندی رہی ہے، ہݨ میݙی ماں دنیا توں ٹر ڳئی ہے، اجازت ݙیو میں ماں نال ٻلیناں، میݙی ماں میݙے نال ہووے۔ امام دی آواز آئی، اجازت نہیں، توں ماں نال ٻول، تیݙی ماں تیݙے نال ٻلیسی۔ انوں فضہ دے ٻچڑے ٹرے، انوں امام محمد باقر ٹرے آئے، ہکل مار کے آہدے، ݙاݙی، ٻچڑے ملݨ آئے نی، ٻچڑاں دے ملݨ دا لامھا ہے، کفن دے بند کھلے، ٻاہیں ودھا کے آہدے، بسم اللہ میݙا حسن ہے، آہدی ہے، بسم اللہ میݙا حسین۔ اے تیرا معیار نہیں، میں تیرے مزاجاں توں واقف ہاں۔ اڳلا ویݨ میں پڑھداں، تیری جوانی دی قسم ہے۔ آہدی ہے، بسم اللہ میݙا حسن ہے، بسم اللہ میݙا حسین ہے۔ آواز آئی نا، ݙاݙی وطن توں ٻچڑے ملݨ آئے نی۔ آہدے ہوں ویلے کینڈے آئن جیلے قرآن چائی کھڑی آئی۔ آہدی آئی نہ مارو، میݙا تسا بھرا۔ ختم۔ بڑا رو ٻیٹھا ہیں۔ آخری ویݨ۔ دعا مل ڳئی، تیرے کلیجے چوں دعا نکل ڳئی۔ مر جاواں میں سطراں نہ پڑھاں۔ داؤد امام دے قدماں تے جھڑیا ہے۔ آہدے مولا ساری زندگی تہاݙی نوکری کریندی رہی ہے، ہݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ میں او شیعہ ݙیہداں جیڑھا آہدے میں مجلس اچ وینداں، میݙی ہائے نہیں تھیندی، منت نہ کھڑا کریندا، ݙکھ دی سطر پڑھداں، وت تیرا اندازہ کریندا۔ آہدے ٹر ڳئی ہے، دنیا چھوڑ ڳئی ہے، ہائے میݙا اللہ، اجازت ݙیو، میں ماں دا جنازہ وطن تے نینا۔ جیلے وطن دا نام آیا ہے، او اس علاقے آلیا، علی دی دھی دی قبر ہلی ہے، قبر اچوں ویݨ آئے، باقر ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوندے، او وطناں تے گھن ویندے۔ آہدی اوندے جیندے جو ہیں، او گھنݨ آ ڳئے۔ میں توڑ تک ماتمی نہیں۔ ہک منزل ودھا، تیری جوانی دی قسم ہے، بڑے حوصلے نال آواز آئی ہے، ونڄݨ ݙے، ونڄݨ ݙے، جنہاں دے جیندے ہوندے، او وطناں تے گھن ویندے۔ توں تھک پیا ہیں، مقدر ہی تیݙا اپݨا ہے، او ماتمی ہو۔ اللہ گواہ ہے، داؤد ماں دا جنازہ چایا ہے۔ ہائے میݙا اللہ، میں پچھدا ہکا ڳل ہاں، دنیا تاں علی دی دھی کول چھوڑی ہے، قبر معصومہ دے نال کیوں ہے؟ داؤد ماں دا جنازہ چایا ہے، جیلے معصومہ دی قبر توں جنازہ گزرا ہے، فضہ دا جنازہ جھکݨا شروع ہویا ہے۔ داؤد ماں دا میت رکھا ہے، امام دے قدماں تے ہتھ لائے، آہدے ماں دا میت بعد اچ نیساں، پہلے اے ݙسا، اے جھکی جا چھوٹی قبر کیندی ہے؟ آہدے کیا ݙٹھئی؟ آہدے مر ونڄاں ہا، میں منظر نہ ݙیکھاں، میں ݙٹھا ہے قبر اچوں ݙو چھوٹے کڑیاں دے ہتھ میں۔ رو رو کے پئی آہدی ہے، ہر موڑ تے میݙے او نال رہیے، ہݨ کیوں ہے وطن لے تیار، اے شام دی نگری۔ اے ہن ذاکر جناب نصرت عباس خان چانڈیہ۔ ہݨ تہاݙے سامݨے خطاب فرمیسن ذاکر جناب سید مشتاق حسین۔